من وتی جنی تو کجامی کار خراب کتا؟ براس ء کتا، بی are اے کتا، بی ایل اے کتا، بی ایل ایف اے کتا، ما نزاناں۔ او کئی کار کہ ما خراب کتا۔ کہ سرمچار، اے سرمچار نہیں، اچ مچار آئیں۔ اور ادا کہ اے بی بی، اے مہرنگی، اے شررنگی کہیں۔ ایشیں کہ ما ملک ء واسطہ پاکستان ء خدمت ء مارا جتا، گڑا اے وڑ ما صد رندا بجناں، ما پشت نہ کنزیں۔ منا یک سوالے، من ہمیں قاتلاں چی کنی لازم۔ من گوشی، یک گوشی I S I, یک تین جاری تک۔ I S I یک کلدارے پہ مارا۔ اگر من اے وڑی چیزی بوتینوں، گڑا منی جندر گاڑی است و منا ٹوکن بو۔ انچیں مردم است کہ گاڑی نیست و بے نامیں 10 10 ٹوکنش کرا است۔ یعنی من کہ ذگری بجتیں بکشتی، اے دا ای بسول خان نہیں، منی آبادی، منی لوگ کرا، اے دا ای پشت، اے دا دگہ 20 لوگاں ذگریانی، گڑا من ایشاں پرچہ نہ چی وجہ؟ گوشتہ وجہ ایشی بلوچ بھروسہ آتگا۔ او ویڈیو انچو جاری کتا کہ مخلوق واقعی آئی حقیقت سمجھی۔ چو انڈیا چینل انو چلائیں گئے نیوز ہے کہ اے کلبھوشن یادو ہمیں واجہ کرائیں تا۔ مئے زندگی جاگہ میں تربت و پیدراکاں۔ ما وقت ادا تچیں دگہ جاگے رویں۔ ادا کہ ما محفوظ نہیں، گڑا دے کجا محفوظ میں؟ دنیا کے بزدلوں کو میرا یہ پیغام دو کہ اگر موت جنگوں میں ہوتی، 100 جنگیں لڑنے والا خالد بن ولید آج بستر پہ نہ مرتا۔ من نہ سمجھی آ ایوکا منی چک بوتا، من سمجھی آ درہیں مسلمان و اسلام ء یک فرزندے بوتا۔ اگر اے وڑیں دگہ من 10 چکوں بہ بی، من پہ اسلام و پہ وتی ملک و دینی واسطہ قربان کنگا تیاروں۔ اے چک برات یکے کن جھگڑا دعوا، بلے چو ما بلوچیں گڑا سر رو، بلے انشاءاللہ ایمان نہ رو۔ او ایز اے پتے من آئی ءَ را چونیں ہر پت ہستے آئی ءَ را آئی ءِ چک باز شر اَنت، ہر پتے بہ بی آ نہ گوشی کہ منی چک خراب چک بوتا۔ بلے اللہ ءِ فضل و کرم ءَ چہ اے چک بوتا ٹائم و آئی ءِ رجحان چون آئی ءِ مذہبی بوتا۔ من وقتی آئی ءِ چیزاں دیتا تو ما آئی ءَ را برتوں کراچی ءَ مدرسہ ءَ۔ من گوشت تو ہمودا برو دینی تعلیم حاصل بکن۔ گڑا بلے ایشی ءَ وقتی اودا دینی تعلیم حاصل کنگ ءَ بوتا تاکہ پدا اودا ایشی ءَ بعد ءَ اے گرو مندر ءَ، کجا مدرسہ ابا؟ گرو مندر جامع، بنوری ٹاؤن ءَ جی۔ ادا بعد ایشی ءَ پدا وتی ہما یونیورسٹی ءَ تک ایشی ءَ منی جند ءَ را یک روچے اے وڑیں تکلیفے نہ داتا، ہچ بارا نہ پیسہ یے گا، نہ چیزے گا، اگر گدے نہ بوتگی، آئی ءَ اگر پچے نہ بوتگی، یعنی من وت داتا داتا، بلے آئی ءَ منا وت ہچبر نہ گوشتا، ابا منی کرا اے چیز نیست ایں۔ باز رندا من محسوس کتا کہ اے چیزے گون نہ ایں، بلے من جست کتا، گوشتی نا بابا منی کرا استاں۔ او چرائی ءَ دنیا شتا راہ درسانی ہمائیں۔ او آئی روگ ءِ سرا اللہ مارا شمارا درسان صبر بداں۔ من نہ سمجھی آ ایوکا منی چک بوتا، من سمجھی آ درہیں مسلمان و اسلام ءِ یک فرزندے بوتا و آئی ءَ وتی جان پہ اگر اسلام ءِ واسطہ اے وڑی ءَ داتا، منا با فخر ایں اے وڑیں چک ءِ سرا کہ اگر اے وڑیں دگہ منا 10 چکوں بہ بی، من پہ اسلام و پہ وتی ملک و دینی واسطہ قربان کنگا تیاروں۔ منا ہچ قسمیں چشیں ایشی نیست کہ منی چک پرچا جنگ بوتا۔ ہاں، البتہ منا یک سوالے من ہمیں قاتلاں چی کنی لازم کہ ما ایز اے بلوچ اور ایز اے مسلمان، مئے لہتیں روایات آں، لہتیں مئے رسم و رواج آں کہ اسلامی گوشے یا مئے بلوچیت گوشے۔ کہ آئی ءِ توکا وقتی تو یک دشمنے جنے یا یک مردمے جنے یا سزائے دئے، آئی ءِ سرا تو ساری آئی ءِ ہما چارجزاں گوشے، آئی ءِ جرماں گوشے کہ وجہ اے جرم ءِ پاداش ءَ ما ترا اے سزا دیگانا۔ تو مئے مردمے کشتا، ایشی ءِ بدلہ ما ترا جنگاں، یا تو مئے کارے بیران کتا، ایشی ءِ سرا ما ترا۔ لیکن آئی ءَ جہاں تک منی چشیں اے وڑیں ہچ کار نہ، البتہ آئی سرا چہ تو ساری حملہ بوتگاں، بلے چون بوتا کہ ادا یک روچے بھئی بابا اتکا ما شروع ات کہ 2015 یا 14 کہ ہمیں تحریک ہستیں چی کہ یعنی شروعات کہ ادا بوتا مئے علاقہ۔ گڑا یک روچے ادا اسلام نامیں بچکے کہ آ جنگ بوتگا فوج ءِ دستا پدا جنگ بو، ادا درمکولا۔ گڑا ایشی ءَ دگہ کمال کودائی کہ ہیڈ ماسٹر ہائی اسکول مئے پیدراک بوتا کہ تنظیم ءِ کارندہ بوتگاں ہر دو۔ گڑا آئی ءَ جست کتا مئے شہمیر جان ءَ را، مفتی ءَ را کہ واجہ شہمیر تو ترا مفتی گوشے، اے ما کہ اے جنگ بوگاں بلوچ، پاکستان ءِ فوج ءَ گوں جنگاں ما جنگ باں، ما شہیداں، شہید نہ آں۔ گڑا شہمیر جان ءَ گوشتا کہ بچار، شما گوشے ما وتی وطن ءِ واسطہ بلوچستان ءَ جنگ آں، شمارا البتہ مردم وتی قومی شہید گوشت کن، شما وتی مردم شمارا اسلامی شہید شما نہ۔ اسلام ءِ روح ءَ شمئے شہادت قبول نہ ایں کہ پرچہ شما اسٹیٹ ءِ خلاف ءَ بغاوت کتا، آ ملک ءِ خلاف ءَ بغاوت کنگ یعنی آ وت جرمے، آ دگہ جہادے۔ شما چوشیا اے دگہ غیر مذہب کہ ہستاں، ہندوستان ءِ ہندو، آ وتی ملک ءِ واسطہ کہ مڑگا آں، آ گوشاں ما شہید آں۔ ہاں، شمارا وتی قومی شہید شما تر گوشت کنے، بہرحال اسلام ءَ شما شہید نہ ئے، اور اے خوش فہمی یا غلط فہمی مہ بے کہ ما شہید ایں، شما شہید نہ ئے۔ ہمے جواب ءَ بعد پدا ہمے شپ ءِ جند ءَ راہ بستہ ادا درمکول ءَ اور آئی سرا حملہ کتا، آئی قافلہ ءِ سرا سے گاڑی بوتگاں، آئی ءِ سے سنگت شہید بوتا، ہما شپ ءَ جند ءَ را ہوں زخمی بوتا۔ آ وقت اللہ تعالیٰ آئی زندگی بچائینگی بوتا، موت آئی دیگ نہ بوتا، بچتا اللہ ءِ حکم ءَ چی۔ اے رندی اللہ ءِ ضرورت بوتا، اے موت زندگی ما سمجھیں اللہ ءِ طرف ءَ، بلے منی سوال گوں اے مردمانا و ما شما درست، مئے شما درستینانی ذمہ داری ایں، تو خاص کر شمئے میڈیا ءِ، شما اے چیزا اجاگر بکنے مخلوق ءِ دیما، آیا اے مرد گوشی منی جرم ءَ ثابت بکنے۔ اشکی جرم چو بے نہ وا، چو انڈیا چینل انو چلائینگا نیوز ءَ کہ اے کلبھوشن یادو ہمے واجہ گرائینتا۔ شما بچارے تی زی نیوز مرچی چلائینگا ایں، واسطے میں چویں سکا۔ اے وڑیں بے بنیادیں گپ بے نہ۔ ہاں، یک ٹھوس بنیادانی سرا ثبوت و شواہدانی گونا استیں، ما بالکل قوم ءِ دیما تیار ایں۔ او اگر، ہاں، اے جرم اگر ایشیں کہ ما ملک ءِ واسطہ پاکستان ءِ خدمت ءَ مارا جتا، گڑا اے وڑ ما صد رندا بجناں، ما پشت ءَ نہ کنزیں۔ پاکستان مئے ملک ایں، مئے وطن ایں، مارا گوں اسلام ءَ گوں وتی ملک ءَ محبت ایں۔ او بجا ایشی ءَ کہ ما دگہ دینی ءَ برویں و دگہ ملکے غلام ببیں و دگہ نوکیں ملکے مئے نام ببی، آ ملک مارا درکار نہ ایں۔ مئے ملک پاکستان ایں اور ما پاکستانی ایں۔ اور تا مرگ ءَ ما پاکستانی بیں انشاءاللہ۔ جی، ما اے واسطہ کہ وجہ آنی کہ خدا کہ آنی ہستیں، آئی لاپدو کہ ہندوستان ایں، ما زانیں کہ پرچا لہتے مردم یا تو کہ منی وتی یک سیادے کہ عباس گچکی منی ناکو ات کہ انو ہندوستان نشتہ چے کنگا ایں؟ آ کئے ایں؟ آئی من زانی نادر چکی، پت نام نادر جان ایں، پیرک نام مولداد ایں، بن پیرک نام نادر شاہ ایں۔ آ نادر شاہ نماسگے، من نادر شاہ نماسگوں۔ منی بی بی بلک نادر شاہ جنکیں۔ آئی پتو نادر شاہ نماسگیں۔ آئی پیرکو نادر شاہ جنکیں۔ آ اودا نشتہ چی کن؟ یا کہ اے دگہ یک جنین آدمی اے چوین اے اودا نشتگیں چی کن؟ اے شواہد و مئے کرا ہست، اگر یکی انو گوشی شپیں، ما اے داشت کت نہ کنیں، با روچ بلے اب گوشی شپیں، شپیں۔ آئی دومی ثبوت اش ایں کہ مرچی اگر آنے مبتی کلبھوشن یادو ءَ گوں منی چکا چون آرگ و ملائینگا ایں کہ کلبھوشن یادو ءِ جنگا انڈیا چینل دیگانا یا کہ نہیں، مثلاً 20 جاگہ پیجر انو شما چارتی کنے کہ ابا پیجر ہمیشہ کم کم کم۔ جی ہاں، اے اصلی میں ہمیشہ وعدے سے سر گوشیں کہ پتہ یک رندے نا، دو سے رند آنی سر ساریاں تھریٹ وجہ میں طرف آتکا۔ کہ ما شامیر جانے، ما گوشتہ موت زندگی اللہ ءِ دستا ایں۔ او ما آخر ادا یلہ بدیں وتی ملکا، مئے زندگی جاگہ ہمے تربت و پیدراکاں۔ ما گوشتہ ادا تچیں دگہ جاگے رویں، ادا کہ ما محفوظ نہ، گڑا دے کجا محفوظ بیں؟ وتی ملکا ما یلہ بدیں دے کجا پہ ترس موت، موت ہر جاگے کہ موت اے نہیں کہ ما ادا یلہ بدیں دگہ جاگے نہ، موت آ روچی آگی مہمان ہر جاگے کہ، اور آ روچ موت کہ منی نیتکا منا اے دشمن یا ہر طاقتے بی کس کشت نہ کن سوائے اللہ۔ موت زندگی ہمائی دست ایں اور منی ثبوت ہمیش ایں کہ اے واجہاں کہ ما شما انچو چین کنیں کہ سرمچار، اے سرمچار نہیں، اچ مچار آنگی۔ اور ادا کہ اتنی بی بی، اے مہرنگی، اے شررنگی کہیں۔ اے شپرو مئے جنیں چکاں زوری ترو در نہ۔ اسلام ءِ توکا گوشی تنکہ ترا تئی محرم گونے حج تئی قبول نہیں۔ تک تر برات یا ناکو یا پت گون نہیں۔ آ جنیں چکاں زوری رو گوں و شاہ جی گونا، کجا گونا ماتے گونا براتے، اے کیا؟ اے چی کنگا؟ نہ من ہچ نیست۔ شما گندگا اے لوگے توکا۔ نہ من شی محلے است، نہ چی من پناہگاہے است، نہ چی مورچہ است۔ منی دوئیں کمرہ، منی زندگی ہمیشہ توکا ہے۔ سمجھے نا؟ ما نہ ادا گاٹ پلیٹ شپ است۔ ما دو چار چکیں گوں اللہ ءِ گونا۔ و بیا ہاں، شما گوشی یک گوشی ISI، یک تنجاری تک۔ ISI یک کلدارے پہ ما حرام۔ ISI تنجاری یک روچے نہ چوی سر، ہاں، ISI سنگت بگندے، انچی سنگت است کہ آئی توکا منی سنگت است۔ بلے منی جند گوں انچا نزدیک نہیں وجہ ISI ءَ۔ ISI با ہمیں واسطہ میں نزدیک ہیں کہ پاکستان ءِ یک سورسے، پاکستان ءِ وفاداریں سورساں شامل ہیں، من آئی سلوٹ کہیں۔ من آئی ءَ منی، سمجھے نا، کہ ہمے ملک بلے بچتا مرات، شما درست دنیا ءِ دیما اے مخلوق ءَ دریں گوادر بوتا، بندر بانٹ بوتا۔ درست دنیا زرتا، بلے من اودا یک پلاٹے نیست۔ نمبر 1۔ دومی، اے ٹوکن سسٹم کہ رائج ایں، درچانا گاڑی نیست ٹوکن تی، منی چکر گاڑی است تو ایشی ٹوکن نہ رسگا ایں۔ اگر من اے وڑی چیزی بوتی نو، گڑا منی جندر گاڑی است تو بنا ٹوکن بو۔ انچیں مردم است کہ گاڑی نیست و بے نامیں دادا ٹوکنش کہ رست۔ بلے ثابت بکناں کہ من یک ٹوکنے اگر منی یا منی چکانی نام جاری است، تربت ءَ یا ادا یا کجا بی، تو گڑا بزاں ما واقعی اے وڑی چیزاں گوں شامل ایں۔ اگر نہ، ما وتی غریبی ءَ، وتی بلوچی ءَ کہ ما عزت دئیں، یکے چہ ما رو گوشی من وش نہ بیتی کہ اللہ حافظ، آئی اللہ مدد بی، ما وتی غریبی ءَ نشتگیں۔ باقی مارا گوں بلے پہ جنگ دعوا پہ ترسینگ، جی نہ، اے وڑ ما نہ ترسیں۔ او مئے پچہ ایمان اللہ سرا ایں، ما زاناں موت زندگی۔ آئی یک قولے خالد بن ولید ءِ کہ دنیا کے بزدلوں کو میرا یہ پیغام دو کہ اگر موت جنگوں میں ہوتی، 100 جنگیں لڑنے والا خالد بن ولید آج بستر پہ نہ مرتا۔ موت زندگی اللہ ءِ دست ءَ ایں، آ جنگا نہ ایں، بندہ ءِ دست ءَ نہ ایں، آ کشی گڑا کس داشت نہ کن، آ کہ نہ کشی کس کشت نہ کن۔ درمیانی حل چی ایں کہ وجہ ایشی ءِ حل منی جان تک ایش ایں کہ اول ایش ایں ما نزانی کہ تنظیم مستر کئے۔ پچہ تنظیم یکے بہ بی گپ جیں۔ او یکے نے وت مت تقسیم آں، آر ما نزانی تنظیم مستر کئے، کجامیں گوما جنگ ایں۔ او دی ناما بگی وجہ ما پلان ہوں، من دی چنی تو کجامی کار خراب کتا۔ براتے کتا، بی are اے کتا، بی ایل اے کتا، بی ایل ایف اے کتا، ما نزانا او کئی کار کہ ما خراب کتا۔ ما کہ وتی دشمن کہ من نیست، من ندانی، آ گوشی ما آوتی نام بگی۔ آ گوشی وجہ منو تو منی کار خراب کتا۔ ما ایر چال لیشیں وجہ۔ تو بیا۔ سمیرا۔ منا گوں کسی ءَ دگہ چیزے نہ بوتا، نہ جنگے، نہ دعوے، نہ چدو ساری۔ ریکارڈ ءَ بہ پٹے، دہیں تربت ءَ گاہے کہ ما بوتگیں، منی پیرک میر کمال خان ءَ چہ بگر۔ بم پیرک کمال خان، نواب خان، عظیم خان، عزیز۔ چار پشت کہ ما ادا زندگی کنگانیں، یکے نہ منی خلاف ایف I R است، نہ منی یکے خلاف ایف I R بوتا۔ مارا گوں کس ءَ دعوے نہ بوتا، کس ءَ گوں جنگ، درست مئے چک بوتگاں، درست مئے برات بوتگاں۔ اگر ہستیں چویں چیزے، وجہ تو بھی پلانا کار خراب کتا، بالکل اگر ثبوت است، شما ظاہر دیما ہے، شما ہم مارا گوشت کنے، وجہ عزیز تو ادا رد ہے۔ و ادا ایک واقعہ گوما بوتگاں، اے دریں پیدراکیں، درہیں شاہد ہے، وہ ہمیں مردمانی کہ جندے مردم، او یہ بیاہاں بگوشاں کہ وجہ عزیز تو ادا رد ہے۔ شمنی ابری میران برتا۔ گوشتہ وجہ ایشی بلوچ ءِ بروسہ آتگاں۔ او ویڈیو انچو جاری کتا کہ مخلوق واقعی آئی حقیقت سمجھی، بلے اگر آ حقیقت ہم پردہ دور بکنی، آ درا مردم زانا دے قصہ لمبا ہے۔ اے مرد گولو ءِ خیر بروتہ کہ ساتگاں، پدا گولو ءِ جند شپات کا منی مہمان بوتا۔ ہمے روچا گولو ءِ جندارا کہ میرانا گوشی جتا، ہمے بچک و چک شپ ادا آتکگاں، ادا ناظمی بوتا ساسولی۔ اے سی آ وقتا کہ من جو پدا ڈی سی بو پنجگور ہے، جی؟ رزاق ساسولی۔ رزاق۔ اے ہمے روچا ہمے واقعہ بوتا، من یک خیال دو کہ بیا اے رزاق صاحب شتا ادا شادی کورا مردمی گونا ایف I R کنا۔ من کہیں ہمے گل محمد، گل محمد داماد ہمے گوشی کہ میران جتا۔ اے گاڑی من گو جت، اے مردم گونا روشن آتکا ایف I R کاٹ کو تئی دفترا کہ مارا میران جتا۔ اگہ نہ، وہ مخلوق کے تئی کرا ایف I R کاٹ کتو، منی گاڑی ءَ تیل نی۔ تو وت شتگ ایشانی رند ءَ چونیا؟ گوشی بس ما وت شتگ، ما سہی بیتو۔ ابا شما ایف I R کتا؟ گوشی ما نہ کتا۔ گڑا شما اے واجہ گونا روے گوں، تحصیلدار گوں، اے سی گونا؟ گوشی نا، مارا زبردستی گاڑی کتا۔ من کہ زبردستی کتا، گاڑی ایر آئے۔ اے جاگہ، اے چمک کے کراس ہیں۔ اے لیویز والا بھی گونا گوں، یک دو مرتا آدگہ زندگاں، اے بلے، اے، میں کہتے ہیں سلام زندگی تین جاری۔ سلام گوں بوتا گوں۔ من گو اگر اے سلا زبردستی برگن چہ گاڑی ایر آئے۔ اگر نہ شما عرضی دیا کرا وگا گڑا برو۔ گوشی نا واجہ، چہ گاڑی ایر اتکگاں۔ ساسولی من گوشی تو زبردستی مردم ایر کن۔ من گو ما یک مردم اشکی تانات کو، من گوشی ایر آئے، ترے چو سپاہی کو، من زبردستی کت کی گو تا؟ طاقت ترا گونے و زبردستی من کنگا، عجبی گپ۔ اگر نہ آہاں گو زور برے، اے واجہ اتکا شپا منی مہمان بوتگا ہمیدا۔ من کہ من پدا صوبہ برتگاں، بگندے ٹپی ٹوریاں، الطاف کرا ڈاکٹرے گا کہ منی ہم کلاس بوتا سنگت، اجے شین علاج بکن، شی شی ہچ نہیں۔ پدا وجہ گولی مولی بدے۔ او پدا ای گپا را ہمیں کرگے جو ایشو جوڑ کتا کہ کجا کجا سریں تو مخلوق شن واقعی پرچہ آئیے تو کہ ای گپا جنگانا تو حق بی بی بلوچ بروتے ساگ شر لعنت چاہے ہر کس بی بی۔ بلے آ کس ءَ جند دگہ وڑیں، آئی ءَ دگہ رنگے داتا۔ پدا ایشاں میران ءِ برگ ءَ بعد میران ءَ یلہ داتا۔ پدا لہتے وقت گوستا، ادا من یک مہمانے بوتا۔ ایشی ءَ را ادا شتا سرور نامیں ماسٹر بیتا جمع کہ آ بیچارہ چدا شتا، اتوار روچ بیتا۔ من گوشتا من روی تربت ءَ کلب ءَ کہ پتہ مت آئی کناں گیم۔ او ایشی ءَ گوشتا جو مر رہی گڑا۔ من چرا وشیں مات کہ شپا بچکا جست کی، اے سرور چوک شوی بے سرور جتش۔ کہ آ جتا؟ من گو من لٹ، گوشی او جا کشتا، او دور داتا۔ پرچا؟ گوشی ما نزاناں۔ پدا ادا دگہ بلوچی منی کستریں چکے شاہ بیگ، آئی ہمراہ بوتا، ادا نشتگاں، درچکے جنگا شتگاں۔ اے مرد اتکا میرو نامینے، آ بچکار گوشتے، آ لوگ اشی منی پشت ءَ ہمساہگے۔ اڑے من ترا گوشتا مرچی بیا گوں ما، تو شتگے گوں اے شاہ بیگ ءَ گوں نا؟ اچھا شاہ بیگ گوشتا برو مرگے جنگا، من شتگوں، تپنگے دپ سک داتا ہمدا، ڈڈ ڈڈ ڈڈ۔ اے گونڈو کشتا۔ پرچا کہ تو شاہ بیگ ءِ ہمراہ تے پہ ما نیاتکے پرچا؟ مات کو پسنی جائے، مات گواراں جست کا بش میں چوک کشے کشتا، شما چے کنے، ارزی کنے، گرجی کنے، من گون ہوں گوں۔ شما گوشتا وجہ ما ارزی گرجی نہ کناں۔ ما سہی نہیں پشتا بزن تنظیم شان تھریٹ کتا۔ ما وجہ اونے ماپیں، شما پہ ماپیں، تے شما چوک بوتا۔ ما ہچ کت نہ کنیں۔ اے اون ماپ کتا۔ دگہ بلوچے ادا بوتا منی، ایشی بلوچے چکارا جتا کشتا مپتا کہ تو تعویذ کنے مردو زگری بوتا۔ نام کتا کہ ایزا جتا وازی زگری، من کہ زگری بجتیں بکشتی، ادا ای بسول خان نہیں، منی آبادی، منی لوگ خیر رہا۔ ادا ای پشتا ادا دگہ 20 لوگاں زگری آنی، گڑا من ایشاں پرچہ نہ جی جا۔ منی مرد ما منا چہ درسے نمازی چہ نادوستر نہ آں۔ گڑا بجتیں گڑا من ایشاں جی۔ جم کو گورکو پہ گوں نہ جی۔ او چہ من دور آں، گڑا ایشاں پرچہ من نہ جی کہ منی سر کرا نشتگا۔ یعنی انچیں عجبے چویں کتا، ما ہم بوتا خاموش بوتگیں کہ ما ہر کس کہ ہرچی گوشی، مئے جواب اللہ تعالی وت آناں دا۔ او مارا جواب دیگے ضرورت نہیں۔ پرچہ ما نہ مخلوق کی چیز دل مانگے، نہ دگہ ہما گوشی ما سیاست کنیں، ووٹے لوٹی، ما بدنام بوگوں، ما نہ ووٹے لوٹیں، نہ دگہ سیاست کنیں، نہ دگہ مال ذمہ داریں۔ ما وتی غریبی نشتیں، یکی مارا گوشی سلام علیکم، دارد چو علیکم۔ یکی جو ما سلام نہیں، اللہ تعالی حفاظت بکن۔ ترا اللہ رحمت روزی دا، منا ہم اللہ روزی دا۔ تو وتیگی، ما وتی، تو راہتے نشتے، سلام دے والک، نہ دے برو۔ نو اے حالات نے توکا مارا گوں کسا جھگڑا دعوا نہیں وجہ۔ مئے چک براتے کہ کن جھگڑا دعوا، بلے چو ما بلوچیں گڑا سر رو، بلے انشاءاللہ ایمان نہ رو۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔